Ya Allah sizi çok zana. Ya Allah sizi yönete dünya sandır. Ya Allah sizi nüktüyüm dünya andır vapıs. Kudaya sizi nükte dünya andır vapıs. Ya Allah mangaşı ya Allah senin günahın kar magfiret. Senin müşkilat kar asan. Kudaya senin müşkilat kar sahalt asan. Ya Allah senin müşkilat kar sahalt asan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Jee, main hu Yasir ek naye video ke saath hazir e khidmat. Sabse pehle durood e paak Allahumma salli ala sayyidina Muhammadin nabiyil ummi wa alihi wa sallim taslima. Jee, is waqt hum hain ziyarat sharif ke samne Hazrat Sheikh Sayyid Abdul Wahhab رحمت اللہ علیہ شاہ نگری ماور میں ہے یہ زیارت شریف جی, جی یہ ہے زیارت شریف سامنے آپ دیکھ سکتے ہو زیارت شریف ہے شیخ سید عبد الوہاب رحمت اللہ علیہ شاہ نگری ماور یہاں سے راستہ جا رہا ہے اندر زیارت شریف کی طرف آج ہم پہلے زیارت کرتے ہیں پھر انشاءاللہ اس زیارت شریف کے بارے میں ہم جاننے کی کوشش کریں گے اس کی کیا ہسٹری ہے کوشش ہماری وہی رہے گی جی ماشاء اللہ خوبصورت زیارت شریف ہے یہ آئیے اب اندر چلتے ہیں پہلے زیارت شریف پہ بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وسلم آپ سب سے گزارش ہے اگر آپ ہماری چینل پر پہلی بار آئے ہو تو ہماری چینل کو آپ ضرور سبسکرائب کریں ویڈیو کو ضرور لائک شیئر کریں ہماری چینل پر آپ کو ایسے ویڈیوز ملتی رہیں گے جی یہاں سے آپ دیکھ سکتے ہو زیارت شریف یہ میرے اللہ کا کرنا ہے ان ولیوں کا سایہ ہم پر رہے ہمیشہ یہاں پر ایک چھوٹا سا بورڈ بھی لگا ہے درگاہ شیخ سید عبد الوہاب صاحب رحمت اللہ علیہ جی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ ماشاء اللہ خوبصورت زیارت شریف ہے اور صفائی کا بھی خاص خیال رکھا گیا ہے یہاں پہ جی ابھی ہم آپ کو یہاں سے دکھائیں گے جی وہاں سے راستہ آ رہا ہے یہاں زیارت شریف پہ اور پھر یہاں سے زیارت شریف کے اندر السلام علیکم یا ولی اللہ سلمہ وچھا آسے خواب لاران ڈوٹھو آجنا خود حض کا سکھیا مصطفیٰ جانان چھمدر کربلا صلی اللہ علیہ صلی اللہ علیہ وسلم ون حضرت پھرت جواب ون نندر چھا میانی سہا قتل الحسین با کربلا جانان چھم در کربلا صلی اللہ علیہ محمد والا آل محمد رٹتا من آل رسول ہرگز ما روزک ملول روزک ندرگم مبتلا جہنان چھمدر کربلا صلی اللہ علیہ وعلا آل محمد وآصحاب محمد وآل بیت
وأزواج محمد وزريات محمد وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم تقبل منا ما قرأنا من الآيات البينات كلمات التهليلات صلوات الزاكيات درود أذكار جميع ختمات الموزمات ومولود مقدس محمد عربي صلى الله عليه وسلم بلغ ثوابها إلى روي بر فتوي منور مزكا سلطان الأنبياء. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. أشوف جناب محمد مقبول بشنا. أنا زا يا جاي شنا شانغري. غاو غام سنا شانغري. أنا زا. أشوف أنتو يا زيارة تكتب بارس ما. أنا زا. يا زيارة. سبوا ده تايم بوي. تا أتكي هيستوري شيء بوي كين. يسوس كي كم سكوا تشيكين بورتي تا غارس ما شيك تو كيشت. تا شو بور لقيت. فرسو أيش رينجز سو باي وارد. کچھ پٹی مدو ات سکور اسی کہ وقت چھ آمد یور سو جو ات گم چھ 7.5 ویری 7.5 پیر صاحب چھ تین زاد امن کیش نال ام چھ جناب سیل وحب صاحب وحب صاحب ان وحب صاحب یہ چھ آمد بغداد پٹ بغداد پٹ چھ یور ان ز بغداد پٹ زامت تہ 7.5 ویری چھ دبا ات گم ان بالکل 7 ویری ٹھیک ان ز وہ شور اچھا پٹھ کنے گور آبک آبک چھ انتظام یہ ٹائم ٹائم نبر لنگر تک دیو نظر وزر ٹینکی مجھے توتہ پہ برابر دی ٹینکی ٹور مجھے ورش ہے رش تھی گھو آتھ دن یور آتوار برسوار لوکان اس بڑ خوش گا اگر لوگ ان زیارت کر یہ بڑ سا یہ وار زیارت یہ تو کھان درامت خالی ون تام اس تہد شکر گزار تھی اور یت تام خاص کر ٹاور تک ٹوٹلی یہاں کرو کت مولوی صاحب ست کرو یا کھانا چیز اس ان ڈی سی صبس تھی پھر یہ رکویسٹ کہ اس گھوس یہ ٹاور آس سہ ٹوٹلی کھین لوک اتھ پہ کہ گار یہ دپ چلو کڑ ژتجی دہ یہ ہر کن ات نرگف ون ات اہن آ چلو چلو کڑ تم دہن حس نہ تم دہن اس پہ تیزا کھیل تیز نس پتہ کھیل ہر کن جنگلس ہر کن سکول ہر کن اہن کمرس ات اہن اتنی میں بات کر یور کتہ لوک یور رش یہ یہ پلوامہ پہ دلہ پہ جمہ پہ سرینگر اہن آ بالکل حس بالکل اہن آ نیران حس نیران حسمیہ یہ بہت چیرمین تندر دہ شاہ تم منگان بہت بہت یت قبل اس آس مرضی تو میرے امس پس کرو اس تھی خدمت اہن آ بس بنڈار جناب یہ منانا کھینچ جناب صرف کمیٹی تھوت یہ نفر ٹور تو خدا ملزم جان سکریٹس من کر بیاکھ اریگیشن ہندوارہ محمد اقبال بٹ صاحب امس ونان محمد صبر کمار صاحب بیاکھ خزانچی اس غلام رسول بٹ صاحب تو اس گئی تقریباً 2017 پہ رٹمت اس تو یہ گوشوار تک کر حساب کتاب سوری کھینچ پکن یہ کمیٹی اس بیس رات پہ لگ دپان بی لوک یہ یور اس لگو یت کم اس اون رات شستر شستر اون اس تو بی زون سیمنٹ ہات بیگ تھی رات اخت کتنی بیگ اس دپان لگو بیت بناو یہ روز بناو اس نو نبر کورس پانچ ست ورس گئی یہ لکن ہند پوس آسان اس چند دیا یہ خدا نجات دپو گھر کی لکن ہز انان البہ اس خرچا یہ پہ تھوان لکھت حساب کتاب نہ حس نہ سوچ ویا واقعہ پھر پہ دپ روز ٹھیک یہ مل گا پہ اتنا غلط لوگ مطلب تو توہ تھومت یہ
أبغى كره إذا جب كروز ميكو ثاو إيش أقدوا ثاو إيش يوم شيء عمل بغداد بغداد بعده بغداد ده يوم إيش كونو زونه كين بيت ده إيش نهذا إيش بتاع كونو زون شو اسمه آمي كونو زون بيت إيش اسمه كا سيستر ويستر ما إيش كات مگر اش پتہ یہ ہے اچھا روز شریف شنی ماشن فلاں یہ روز کہ یکم دو شیما فلاں یہ چیز عید دو کھلاوا عید دو ان زائے بے اگر کوتے جی جات کم بیمار زیادہ ہے کہ دس اس کوئی پیر عمر ہے کون تر اندر بہت پڑھنے کی زنگ ہے رے عوام عوام شنی جاس کی پیر صاحب مولوی صاحب ایم متر بریس وار تو ہے ایم تے بریس وار جمعہ چھ ختمات ہے ان جمعہ جمعہ لگا چھ اگر شبس اگر شبس تہ کت کھ پرو شبس تک بہت اہم اگر دور پہ تک بالکل انتظام اندر بستر وستر بنا بستر تکو دیت بند تکو دیت کھ پرابلم گھنی کی یا یپ فو یوج پھیران کس سدی کور ون تام کھ مدد کر اپوز کہ نہ ٹور لی نی کی نز کہین ٹھیک پہ لگ بھگ رز اخ بجے تم مشین گین یہ کی زہ گو نی کی اچھا ماشی شریف نبر کین اہن زمین چیز اہن اچھا ماشی شریف اہن ماشی شریف تو بے تالاب نبر کین یہ دو درا یہ دشوے نیز نہ دشوے نہ دشوے دشوے نیز سے صبح یہ تراما اس گنٹا تراما درواز ال بس دیش جمعہ تو برس وا ختم اپ موضوع وا کنٹینیو السلام علیکم صلی علی محمد و علی محمد كما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد و علی محمد كما بارکت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید وفادار نبیو اک نا یپری بکرائی لول بردری وفادار نبیو اک نا یپری بکرائی لول بردری از چم پھیرا چی سولی بکرائی لول بردری رادو میں پھیرا اک نا یپری بکرائی لول بردری میاچم چی آش وند ہائی چشمن ہو دیگاش اکھنا یپری بکرائی لول بردری کیا چی ملالی وند ہائی آیالی اکھنا یپری بکرائی لول بردری آچم چی گاش و تم سورا اکھنا یپری بکرائی لول بردری نبیو چکت میون چس بہ چونی اکنا یپری بکرائی لول بردری کر احام ساتھا دکھنا باتا بکرائی لول بردری شاہ نگر کن وطن پوش بچھکا بوز نبی تپری بکرائی لول بردری
يهميد متشي قمت ديواني اكنا بري بكري لول بردني نبيو قمتشم برسي برسي شنهون غاشي اكنا يبري باكراي لول بردري سري متريم تي بات بدراوس اكنا يبري باكراي لول بردري ماتهتم دور نبيو چم گموت سور نبيو اکنا يپری باقرائی لول بردری یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام عليك يا رسول سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك فلي لجيد الكس بهارس أزاي من اسم مبارك فلي لجيد الكس بهارس أزاي من اسم مبارك زن چاين نور سبد نارس أزاي من اسم مبارك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا رسول سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك نوس آدم تهوى يلوس نور چون پیدا نوس آدم تهوى يلوس نور چون پیدا تمن پت بنائي زوند تارك عزائي من اسم مبارك يا نبي سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك لول چون چمي سينس كروات مقام دينس لول چون چمي سينس كروات مقام دينس تشريف چون تت شهارس ازاي من اسم مبارك يا نبي سلام عليك يا حبيب سلام عليك دل چم گموت پریشان لگی لی قبر مز انتحام کہ جواب دم تس نبی استوی چوس گموت پریشان یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام عليك صلوات الله عليك الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا
حبیب اللہ پنا چم وس کرمت غفلت اسمس پنا دم روز محشر یا محمد اللہ صلی اللہ لَيْكَ يَا رَسُولَ اللَّهِ وَسَلَّمْ عَلَيْكَ يَا حَبِيبَ اللَّهِ پَرَيْ رَوْدُ مِسُورِ مَرَنِ بْرُوْتَيْ کَرَيْ كَيَا قَبْرِ اَنْدَرِ يَا مُحَمَّدَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْكَ يَا رسول الله وسلام عليك يا حبيب بركنا نور پننه من دامن كركنا عزم نور يا محمد الله صلى الله عليك رسول الله وسلم يا گواه میانن عملن چکت پانای توی چمیت تر تر یا محمد الله صلی اللہ علیکا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب بکم تعریف کری چانین کمالن چچک نبیان تی افسر یا محمد اللہ صلی اللہ علیکا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب مشت گئی بادشاہن بادشاہی اچھ چونی نور دفتر یا محمد اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله غم زدا ديو صدا پان باز آشیر سول خدا اللہ صلی اللہ علیکہ رسول اللہ وسلم علیکہ غم زدن دل پلن خدای بوزیر شاد مولا کرن خدای بوزیر اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب تل کلم لکھن حکم آزدی دنوی لال من بنیم شدی اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب آسمت سری کرو آہزری گنان از مغفرت بنین خدای بوزین اللہ صلی اللہ علیکہ یا رسول و سلام علیکہ یا خدایا بپاس رسول خدا
غرز علي مشكل اسد عيد ان شاء الله صل الله عليك يا رسول الله وسلام عليك يا امين خدايا بباس رسول كريوز علي مشكل اسي قرز صدى الله وسلام عليك يا امي خدايا بباس رسول خدا قريوز علي مشكل اسي حاج تروى الله صل يا رسول الله وسلام عليك يا امي خدايا بباس رسول خدا قريوز علي مشكل اسئمان تالى صل الله عليك يا رسول الله وسلام عليك يا حبيب هزار درود و هزار سلام بروح محمد علیه السلام هزار درود و هزار سلام بزایت محمد علیه السلام هزار درود و هزار سلام بآل محمد علیه السلام بور وردی جان و دل و صبح و شام علیکا صلاة و علیکا سلام الحمدللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي رب زدني رب يسر ولا توسر وتمم بالخير خدایا پنی ناراضگی نشد نجات خدایا پنی ناراضگی نشد نجات خدایا پنی قهر نش نجات خدایا پنی غضب نش نجات خدایا پنی نمازن محبت کر عطا خدایا پنی نمازن محبت کر عطا پنی نبی سن محبت کر عطا تم سن سنتن محبت کر عطا خدایا پنی خوف تے ڈر کر عطا خدایا پنی خوف تے ڈر کر عطا خدایا آسمان جو بلایو نش نجات خدایا زمین جو بلایو نش نجات خدایا ہسپتال مز بیمار تمن شفا خدایا گھر بیمار تمن شفا یت بستی اندر بیمار تمن شفا یت جماعت مز بیمار خدایا تمن شفا یا اللہ یت جماعت مز بیمار خدایا تمن شفا یوز بے اولاد از کرس اولادی سولی عطا یوز بے روزگار از کرس رت روزگار عطا خدایا یوز بے جوڑ از کرس رت جوڑ عطا خدایا منگا چی اصلش ہدایت کر خدایا بے ایمانی نش نجات خدایا سور نش نجات خدایا زنا نش نجات خدایا فتن و فساد و نش نجات خدایا لڑائی جھگڑو نش نجات خدایا مانہمی نش نجات کین نش نجات بغض نش نجات خدایا بے شک چی از گناہگار بے شک چی از خطا کار بے شک چی از عبدار خدایا یم ڈیڑ ہند پاس خدایا ہم سنز عمل ہن یہ وسیل یا اللہ یہ وحب صوب ہن یہ وسیل سانن گنہان کر مغفرت خدایا سانن گنہان کر مغفرت سانن عبن کر پرد سی اللہ سانس عیالس کر حفاظت سانن ماجن بین کر حفاظت
یا اللہ سنس اہل عیالس کر حفاظت یا اللہ پرت کن طرف چھ پریشان یا اللہ کشیر چھ ول نامس پریشانی سید بپاسے نبی رحمت خدایا پرت کس کاس غم تہ پریشانی خدایا پرت کس کاس غم تہ پریشانی یا اللہ یوسیم حاج تہ آمد یا اللہ تم سین حاجات کر روا خدایا تم سین حاجات کر روا یا اللہ سشک زانا یا اللہ سے یونت دنیا اندر یا اللہ سین نختیم دنیا اندر واپس خدایا سین نخت دنیا اندر واپس یا اللہ منگاش یا اللہ سنن گنہان کر مغفرت سن مشکلات کر آسان خدایا سن مشکلات کر سہل تا آسان یا اللہ سن مشکلات کر سہل تا آسان یا اللہ سن حاجات کر روا یا قاضی الحاجات یا قاضی الحاجات یا دافی البلیات یا حلال المشکلات حل كل مشكلاتنا يا حلال المشكلات خدا يسيم حاجت شي عمد از کرس حاجت رها از کرس حاجت را خدا يح كه کرزين يا الله ات خالي يا الله بپاسي نبي رحمت كه غشنيم دربار خالي نيرون يا الله كه غشنيم دربار خالي نيرون از کرزي سر بين خدا يسيم حاجت شي عمد يا الله تس کرزي از حاجت روا تس کرزي از حاجت روا يا الله اسم شي بمار امشي مي یادس دود خدای احمد ته بنوت سی خو الله ات میادس کر شفا ات کر شفای کامل عطا ات کر شفای دایما عطا ات کر شفای عجز عطا یا الله امس کر شفای کامل عطا یا الله امس کر میاد ٹھیک یا الله سان ماج بین شی امس هپر شی بهت یا الله کیم کیم حاجت شی امس تو شک زانا خدای اون حاجت کر رہا اون حاجت کر روا یا اللہ می گناہگار سند حاجت تے کر روا بسے گناہگار بسے عبدار میرے خدایا می حاجت تے کر روا میں نے عبن تے کر پرد خدایا پرت کن طرف چھ پریشانی وال بولمت خدایا غم تے پریشانی کاس نواجی چھ ایزا خدایا از کاس پرت کس غم تے پریشانی خدایا از کاس پرت کس غم تے پریشانی تیندے پاس کر می گناہگار است غم تے پریشانی الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد